هي لمبر ٻئي ڪنهن جو آهي يار تون ڇو تنگ ٿو ڪرين اسان کي اسان جو لمبر هي ٻيو آهي مان سنڌي آهيان ڀاء. دا مخدا جزا مخدا سيم نمبر دا پختون رئيسا دا عزيز جان. او عزيز جا پٽ هي نمبر ٻئي جو آهي هڪڙي جو آهي مان سنڌي آهيان نواب شاهه جو ڪابل جا پٽ هي ٻيو لمبر آهي تون ان سان ڳالهاء پٺاڻڪي ۾. شهداد ڪوٽ شهداد ڪوٽ عزيز خان دا ڪپڙا تا پختون لا تا ڪپڙا. ڪارو منهن تنهنجي شهداد ڪوٽ. ڪو شهداد ڪوٽ رهيو مان سنڌي آهيان تون ٻئي سان ڳالهاء ڪو پٺاڻ جا پٽ تون ٻئي سان ڳالهاء هي منهنجو لمبر آهي. دا پشتو دا عزيز جان دا. جي مان عزيز جي زال کي چوان او خان مان ٻيو آهيان ٻيو آهيان دانگي کان منهن اڇو ٿئي مان ٻيو آهيان هڪڙو. دا لکڙي دا دا لال خان دا نمبر دا پختون دا عزيز خان دا. يار لال خان کي ڏني مان. سسري جا مان ٻيو آهيان تون ڪنهن ٻئي پٺاڻ کي ڏين مان ان کي سنڌي ۾ سمجهايان تون اهو ئي ڀلا خوڙ ته خوڙ ته لا کڙ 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 کڙ. مان چوان مان ٻيو آهيان ته تنهنجو زور لال خان آهين تون. تون ڪنهن ٻئي ڪس پٺاڻ وٺي آ مان ان کي سمجهايان. دا عزيز جان دا نمبر دا گلشير خان دا راڙي کا. چار ته جو گل شير جو ٿئي او چريا پٽ مان ٻيو آهيان مان سنڌي آهيان لاهوتي رند آهيان تون توکي ته ڪنهن پٺاڻ سان ڳالهائڻو آهي تون ٻئي کي ڏي تون اهو ڪٽي ڪري ايڪ دفعا ڪاٽ دينا لالا ايڪ دفعا ڪاٽ دينا دوسري سي بات ڪرو. دا پتو نه دا پلي دا. او پلي دي يا پٽ تو ايڪ دفعا ڪاٽ دينا مين اپني موبائل کو بند ڪرتا هون دوسري کو دينا موبائل اپنا. دا ٽسر سا پختون دا پک پلي دا دا جان خان دا. يا لال خان جي زال کي يهان مان چوان مان ٻيو يا تنهنجي لال خان ڦٽي ئي ڪونه ٿو جو لال خان يهان تنهنجي لال خان جي مائي کي. او ڪسري جاء ٻيو ٻئي کي لالي کي ڏيس لالي کي ٻئي کي پٺاڻ کي ڏيس تون پئسا 2-3 سو وڃايا اٿئي هربرو. دا کوچا خان دا کوچا کوٽا بلوچ. يا لک.